دوستو توهان جي سامهون ايڊيپس ريڪس مان ايڊيپس جي سامهون پوڙهي پنڊت جيڪا فرياد رکي ان فرياد کي سنڌي ۾ پيش ڪيون ٿا اميد ته توهان دوستن کي پسند ايندي. پوڙهو پنڊت ايڊيپس کي ڏسندي چئي ٿو، او عظيم ايڊيپس، او ٿيبس جا ديوتا، هي لوڪ سڄو سڀ باشعور ۽ سيبتا تنهنجي در تي اڄ بڻيا سوالي هن، هي تنهنجا ئي ٻچڙا تنهنجي گلشن جا مالهي هن. اڄ ننڍڙا وڏڙا پوڙها ۽ ٻار به اٿئي، صحتمند چاڪ ۽ لاچار به اٿئي. مان پاڻ ضعيف زيوس جو خدمتگار آهيان، پر اڄ تنهنجي مدد جو طلبگار آهيان. جوان، پرڻيل، ڪنوارا هزارن ۾ گڏ ٿيا آهن تنهنجي شهر جي بازارن ۾. شهر، چونڪ، چوراها، مندر ڀريل آهن، اپالو ۽ پالس جا متوالا ڏريل آهن. پنهنجي روشن نگاهن سان ڏسي سگهين ٿو. پنهنجي روشن نگاهن سان ڏسي سگهين ٿو، اسان جي آزار جي ڪيفيت پسي سگهين ٿو. هر طرف موت جو راڪاس پکڙيل آ. هر طرف موت جو راڪاس پکڙيل آ ۽ ننڍو وڏو پوڙهو پڪو ان ۾ جڪڙيل آ. انسان ڇا ٻوٽن ۽ جانورن ۾ به خوف طاري آ. انسان ڇا ٻوٽن ۽ جانورن ۾ به خوف طاري آ. هر طرف بس موت جو رقص جاري آ. مائن جي پيٽن ۾ به ٻار مرن ٿا. مائن جي پيٽن ۾ به ٻار مرن ٿا. هر طرف الامان الامان جا نعرا لڳن ٿا. وبا ڄڻ ديوتائن جو قهر بڻي آ. وبا ڄڻ ديوتائن جو قهر بڻي آ. هر طرف زندگي بس زهر بڻي آ. شهرين جا شهر ان خوف ۾ جڪڙيل آهن. تنهنجي ڪيڊمس جا ٻچڙا ان مصيبت ۾ پڪڙيل آهن. هر طرف هراس آ موت جو راڄ آ. هر طرف هراس آ موت جو راڄ آ. سموري ٿيبس ۾ موت جو ڪاڄ آ. مڃون ٿا ته تون ڪو خدا ناهين ڀڳوان ناهين. مڃون ٿا ته تون ڪو خدا ناهين ڪو ڀڳوان ناهين پر ڄاڻون ٿا ته تون ڪو معمولي انسان ناهين. فاني دنيا ۾ تون ئي اسان جو سهارو آهين. اهڙين آفتن تي هميشه سوڀارو آهين. اڳ به تو پنهنجي علپ ۽ ڏاهپ جي آڌار سان بچايو هو تو اسان کي اسفنڪس جي وار کان. تو تي خدائن جو ڪرم ۽ شناسائي آ، توکي مليل آفاقي علم ۽ عطائي آ، تون اسان لاء اڙيلن آڌار آهين. تون اسان لاء اڙيلن آڌار آهين، او ايڊيپس، تون اسان جو محافظ ۽ مددگار آهين. ان لاء عظيم ۽ مهان ديوتا سما انسان، تو وٽ سوالي ٿيا آهيون، کڻي پنهنجا نشان، اسان جي واهر ڪر، مدد ڪر، ماضيء جيان حال ۾ به اسان جي اسان جي واهر ڪر، مدد ڪر، ماضي جيان اسان جي حال ۾ به مدد ڪر، ڪو علاج ڏس، ڪو وسيلو ڏس، هن موت مان بچڻ جو ڪو حيلو ڏس، تنهنجو ماضي اسان لاء مثال آهي، نه ڪو ڪم تو لاء محال آهي، او عظمتن جا عظيم انسان، اسان جي مشڪل ڪر آسان، بچاء پنهنجي شهر کي اڳ وانگي، پوء اسان کي تسبيح جي سڳي وانگي، نه حڪومت ۾ ته جيئن تاريخ ۾ تنهنجو مثال ڏجي، ته حڪومت ۾ ايڊيپس وانگر ڪمال ڪجي، ائين نه ٿئي ته ڏوراپو ڏين ماڻهو، ائين نه ٿئي ته ڏوراپو ڏين ماڻهو ته ايڊيپس وٽ مرڻ لاء ٿا جيئن ماڻهو، او شهنشاهه وارو ڪر هي طوفان روڪ، ٿيبس جي ٻيهر تباهي جو سامان روڪ، اسان لاء هميشه کان رهيو آن انمول تون، اسان لاء هميشه کان رهيو آن انمول تون، اسان لاء وري ڀاڳ جا دروازا کول تون، ڪير جيئن تنهنجي حڪمراني تي سوال نه ڪري ته ايڊيپس وٽ انسان ٿو بي موت مري، حڪمران ٿجي ته جيئرن تي راڄ ڪجي، حڪمران ٿجي ته جيئرن تي راڄ ڪجي، مئلن لاء مٿي تي ڪهڙو تاج ڪجي، جهاز مسافرن سان ڀريل آهي ته اهم آهي، جهاز مسافرن سان. ڀريل آهي ته هم آهي، خالي ڪاٺين ۽ تختن جو ڪهڙو ڪم آهي، خالي ڪاٺين ۽ تختن جو ڪهڙو ڪم آهي. تان.